خوش، شىمدى يېڭى نەسىلدىن، ياشلىرىمىزدىن ئىبراھىم سىددىق بىزگە بىر گۈزەل بىر شېئىر ئوقۇپ بەرمەكچى. سەھنىگە تەكلىپ قىلساق، «ۋەتەن ئەرنىڭ ئىپپىتى» ناملىق شېئىرنى ئوقۇپ بەرمەكچى. قېنى، مەرھەمەت. مەن شۇنداق ئويلايمەن. ئەرنىڭمۇ ئىپپىتى بولىدۇ. ئۇ ۋەتەن. يەنە شۇنداق ئويلايمەن. ۋەتەنسىزلەرنى ئاللا كەچۈرمەيدۇ. ئۇلار جەننەتتىن ئۈمىد كۈتمىسۇن. جىنايەت روھتىكى يېڭىلمەس كۈچتۇر. ھەققانىيەتنى ئاشۇ كۈچ يارىتىدۇ. يەنە شۇنداق ئويلايمەن. ۋەتەنسىز ئەرلەر ئىپپەتسىز ئەرلەردۇر. ئۇلارنى دۇنيا كەچۈرمەيدۇ. ئۇلار باراۋەرلىكتىن ئۈمىد كۈتمىسۇن. بالىلىقتا ۋەتىنىم مەھەللەم ئىدى. چوڭ بولغاندا ئۇنى شەرقتىن تاپتىم. بالىلىقتىكى ۋەتىنىمنى تەكلىماكاننىڭ ئاستىغا كۆمۈپ قويدۇم. يەنە شۇنداق ئويلايمەن. ئېتىقاد ئوق ئۆتمەيدىغان قالقان. مەككىگە بارساڭمۇ ئىمان تېپىلمايدۇ. پەرۋانە شام ئالدىدا ئۆلدى. ھەييام بىر شاراب ئىچمەي جام ئالدىدا ئۆلدى. دىۋانە نان ئالدىدا ئۆلدى. يىڭنە قۇلىقىدىن كارۋان تارتقانلار ئاپئاق ئۇستىخانلىرىدىن نۇرلۇق ئايۋانلارنى قۇرۇپ، داپ ھالقىشتىن ئەسەبىي زامانلارنى ئۆتكۈزۈپ، ساپايىسىدىن باش سۆڭەكلىرىنى شاراقشىتىپ، جەز قىلىپ، ۋەتىنىنى قۇملار ئاستىغا كۆمۈپ قويدى. كۆمۈپ قويدى-دە، ئۆز يېرىدە سەرسانە ئۆلدى. يەنە شۇنداق ئويلايمەن. ساقال بۇرۇت قويۇپ يۈرگەنلەر مەن ئەر دېمىسۇن. بۇغداي تېرىپ زاغرا نانغا تويغانلار مەن ئەر دېمىسۇن. ئاھ، خەلقىم دەپ دەرد يۇتۇپ مەيخانىدا قونغانلار مەن ئەر دېمىسۇن. ئۇلارنىڭ جاينامازدا ئىمانى نېسى؟ ئەل ئالدىدا ۋىجدانى نېسى؟ سۆيگۈ ئۈچۈن جان بېرىمەن دەپ بۆرىدەك ھۆركىرەپ، ئەرلىك غۇرۇرۇم ئۈچۈن دەپ مۇشتلاشقانلار مەن ئەر دېمىسۇن. ئۇلارنىڭ يۈرىكىگە پىغانى نېسى؟ مەشرەپ كەبى زار-زار چۆللەردە ھىجرانى نېسى؟ ئېتىقاد ۋە توغرا يولنى سۆزلەپ، قۇياشنى تاپ، شەرققە قاراپ ماڭ دەپ، ۋەزخانىلىقتا شان-شەرەپ كۆزلەپ، ئىچ-ئىچىدىن قۇرۇپ ئۆتكەنلەر مەن ئەر دېمىسۇن. ئۇلارنىڭ سەپ ئالدىدا ۋىجدان، ئۇلارنىڭ سەپ ئالدىدا مەيدانى نېسى؟ تىغ ئالدىدا تەن-جېنى نېسى؟ ناخشا-ناۋالاردا ئازابنى ھەيدەپ، غىلجاڭ-نازلاردا يىلىكىنى قۇرۇتۇپ، ئەركىنلىكتە پۇت-قولىنى چىرماپ، قىلىچتىن قورقۇپ بېشىنى ئېگىپ، كاستيۇم ئىچىدە تىترەپ يۈرگەنلەر مەن ئەر دېمىسۇن. ئۇلارنىڭ تومۇرلىرىدا دولقۇنلىغان قانى نېسى؟ ھاياتىغا ئۆلۈم ھەم شانى نېسى؟ يەنە شۇنداق ئويلايمەن. چۆللەردە كارۋان ناخشىسى ئەمدى قايتا ياڭرىماس. ئەمدى جەڭلەردە ساڭا يول باشلاپ بۆرە ئۇچۇرماس. قەدىمىي جەسەت، باش سۆڭەكلىرى شاھىت. مىڭ توۋلىساڭمۇ بىر لەھزە زۇۋان چىقماس. سەن ئۆزۈڭگە قالدىڭ، ئەي ئەر. قاغا 1000 يىل ياشىسىمۇ رەڭگى قارا، بەختى قارا. قۇش ئالتۇن قەپەستە تۇرۇپمۇ كۆككە ئىنتىلەر. سەن ئۆزۈڭنىڭ قۇلى ھەم زىندانىسەن، ئەي ئەر. خوتۇنۇڭغا تۆلەپ تۈگەتكۈسىز قەرزدارسەن. بالىلىرىڭنىڭ پېشانىسىدىكى مۇشتلىرى تۈگۈلگەن قىسمەت سايىلىرىنى كۆردۈڭمۇ، ئەي ئەر؟ مەن شۇنداق ئويلايمەن. قېرىندىشىمىز ئىبراھىم سىدىقجانغا كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز بۇ ئوتلۇق شېئىرى ئۈچۈن. ئاللا رازى بولسۇن.